اها ڪلاس ڪهڙي ڪلاس آ، اها ڪتاب ڪهڙي ڪتاب آ، اها بينچ ڪهڙي بينچ آ. منهنجا دوستو هي دنيا جي ڪتاب ناهي، هي دستگير جي ڪتاب آهي. هي دنيا جي ڪچهري ناهي، هي دستگير جي ڪتاب آ. هو ڪتاب آهي ڪاغذ جي، هتي ڪتاب ڪاغذ جي ناهي، هتي ڪتاب آهي مرشد جو چهرو. هتي ڪتاب ڇا آهي؟ مرشد جو چهرو، مرشد جو چهرو. هتي ڪتاب پڙهي وڃي ٿي، هتي ڪتاب پڙهي نٿي وڃي، هتي مرشد کي ڏٺو وڃي ٿو، هتي مرشد جو ديدار ڪيو وڃي ٿو. نگاهه ولي ۾ وو تاثير ديکي، بدلتي هزارون ڪي تقدير ديکي، بدلتي هزارون ڪي. هتي جيڪو سبق مليو وڃي ٿو، اهو ڪتابن ۾ نه ملندو، اهو مرشد جي چهري کي ڏسي، مرشد جي زيارت ڪري ملندو ۽ ايمان ۽ محبت جي تقاضا آهي، ايمان ۽ عشق جي تقاضا آهي، توهان ٻنهن شين جي حفاظت ڪيو، هڪڙي شيء آهي ايمان، هڪڙي شيء ڪهڙي آهي؟ ڳالهايو ته سهي، هڪڙي شيء ڪهڙي آهي؟ ايمان آهي، ٻيو آهي تقويٰ، ٻيو آهي تقويٰ، ايمان ۽ تقويٰ هنن شين جي حفاظت جي لاء ضروري آهي مرشد. ضروري ڇا آهي؟ مرشد. ضروري آهي مرشد جي محبت. ضروري آهي مرشد جو تصور. انهن شين کان بغير نه ڪو تقويٰ محفوظ آهي، نه ڪو ايمان محفوظ آهي. جيڪڏهن پنهنجي ايمان جي سلامتي گهرين ٿو، جيڪڏهن پنهنجي تقويٰ جي سلامتي گهرين ٿو، پوء اچ مرشد جي دروازي تي، پوء اچ مرشد جي دامن ۾. هر ڪنهن کي پنهنجو پير پيارو آ، پر اسان ۽ اوهان کي پيرن جو پير عبدالقادر جيلاني پيارو آهي. منهنجا دوستو! مون عرض پئي ڪيو ته ايمان ۽ تقويٰ چوريون ٿين پيون، ڪو مال جو چور آ، ڪو پئسي جو چور آ، ڪو سون جو چور آ، ڪو چاندي جو چور آ، هڪڙا آهن ايمان جا چور. ڪنهن جا چور آهن؟ ايمان جا چور آهن. منهنجا دوستو! مال وري به ملي ويندو. سون ته وري به ملي ويندو، چاندي ته وري به ملي ويندو، زر ته وري به، پر ايمان نه ملندو. ايمان نه ملندو. انهيء ڪري ايمان جي حفاظت جي لاء الله قرآن ۾ فرمايو آهي، وڪونوا مع الصادقين، سچن سان گڏ ٿي وڃو. ڪنهن سان گڏ ٿيو؟ سچن سان گڏ، سچن سان گڏ، سچن سان گڏ. قرآن چوي پيو سچن سان گڏ ٿيو. هاڻ اسان کي قرآن جي آيت تي هلڻو آ. هاڻ سچا آهن ڪير؟ ڳولڻ جي ضرورت ناهي، ڳولڻ جي ضرورت ناهي، رڳو سمجهو، هنن جي تصوير پنهنجي دل ۾ رکي ڪري يقين ڪامل رکندؤ ته سچا ملي ويندا. ڪير آهن؟ جيڪو سامهون ويٺو آ. جو جيڪو سامهون ويٺو آهي ۽ جنهن جي تصوير دل ۾ آ، جنهن جو چهرو ڏسو، جنهن جي زيارت ڪيو ۽ پوء ڳالهه آهي سچن جي سردار، پيران پير، روشن ضمير عبدالقادر جيلاني جي. اسان نبوت جي جڏهن ڳالهه ڪيون ٿا نه. ته سوا لک نبي گذريا، پر جيڪڏهن پنهنجي نبي جي ڳالهه نه ٿا ڪيون ته نبوت مڪمل نه ٿي ٿئي. ۽ جڏهن ولايت جي ڳالهه ڪيون ٿا، سڀ ولين جي ڳالهه ڪيون ٿا، پر جڏهن سڀ ولين جي پير عبدالقادر جيلاني جي ڳالهه ڪيون ٿا ته ولايت مڪمل نه ٿي ٿئي. ولايت. مڪمل جو ولايت مڪمل نه ٿي ٿئي. حضور پيران پير دستگير رضي الله تعالٰي عنه پيرن جو پير آهي، روشن ضمير آ، جيڪر علم جي ڳالهه ڪيون ته سبحان الله، تصرف جي ڳالهه ڪيون ته سبحان الله، اختيار جي ڳالهه ڪيون ته سبحان الله، عبادت جي ڳالهه ڪيون ته سبحان الله، محبت جي ڳالهه ڪيون ته سبحان الله، پيار جي ڳالهه ڪيون ته سبحان الله، عشق جي ڳالهه ڪيون ته سبحان الله، سبحان الله، سبحان الله، جنهن جو ٻچڙو عبدالقادر جيلاني ايترو حسين ۽ ايترو سهڻو آ، هلي ته جسم مان خوشبو اچي، هلي ته جسم مان، ڳالهايو ته سهي، هلي ته جسم مان. خوشبو اچي. خوشبو توهان کي اچي وئي هوندي. صبح کان ويٺا آهيو نه. خوشبو سيد جي هڪڙي نشاني اها آهي ته سيد هوندو ئي سهڻو آ. جو سيد هوندو ئي ڪو بو علي ٿي ويو. ڪو عاشق علي ٿي ويو، ڪو بو علي ٿي ويو، ڪو عاشق علي ٿي ويو ته هاڻ پوء خوشبو نه ايندي ته پوء ڇا ايندو؟ حضور پيران پير دستگير عبدالقادر جيلاني رضي الله. جسم مبارڪ مان خوشبو اچي. ڇو نه هجي، ٻچڙو ڪنهن جو آ؟ ڇو نه هجي، ٻچڙو ڪنهن جو آ؟ اولاد ڪنهن جي آ؟ رت ڪنهن جو آ؟ خون ڪنهن جو آ؟ بريلي جو تاجدار امام احمد رضا ائين ڪونه ٿو چوي، تيري نسل پاڪ مين هي بچه بچه نور ڪا اور تو هي عين نور تيرا سڀ گهرانا نور ڪا. اسان علم جي ڳالهه ڪيون ته پيرن جو پير بي مثال آ. اسان ادب، اخلاق ۽ محبت جي ڳالهه ڪيون ته حضور سيدنا پيران پير دستگير عبدالقادر جيلاني جي شان نرالي آ. اسان جو وضو پير ڇا جي لاء ورتو وڃي ٿو؟ مرشد ڇا جي لاء ورتو وڃي ٿو؟ انهيء ڪري جو الله ۽ الله جي رسول جو رستو ڏيکاري، الله ۽ الله جي رسول جي محبت ڏيکاري. حضور پيران پير دستگير عبدالقادر جيلاني کي الله تعاليٰ خاص قرب سان نوازيو، خاص قرب سان نوازيو. حديث قدسي آهي، يتقرب الي بالنوافل، جيڪڏهن ڪو شخص نفل پڙهي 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 پڙهي. انهيء منزل تي اچي ٿو. الله فرمائي پيو، حديث قدسي آ، منهنجي ويجهو ٿي وڃي ٿو. منهنجي ويجهو، ڳالهايو ته سهي، منهنجي ويجهو ٿو ٿي وڃي. هر ڪو ويجهو نه ٿو ٿئي. هر ڪو ويجهو نه ٿو ٿئي. ٿئي اهو ئي ٿو، جنهن جو ڏينهن، جنهن جي رات، جنهن جي زندگيء جو سڄو وقت الله ۽ الله جي رسول جي ذڪر ۾ گذرندو آ، اهو الله جي ويجهو ٿي ويندو آ، انهيء کي الله جو قرب ملندو آ. پر منهنجا دوستو! جيڪو مقام، جيڪا شان پيران پير دستگير عبدالقادر جيلاني کي عطا ڪئي آهي، اسان خوش نصيب آهيون جو اسان جو دامن دستگير جي هٿ ۾ آهي. دستگير جي. ٻڌايو ته سهي دستگير جي هٿ ۾ آهي. الله جڏهن قرآن ۾ فرمائي ڇڏيو وڪونوا مع الصادقين پوء هيڏانهن هوڏانهن نهارڻ جي ضرورت ناهي. چانهه جي ڪوپ تي پنهنجو ايمان نه کپايو، مٽ مائٽي تي پنهنجو ايمان نه کپايو، رشتيداري تي پنهنجو ايمان نه کپايو. پريشان اهو ٿئي جنهن جو ڪو والي وارث نه هجي، پريشان اهو ٿئي جيڪو نه ڌڙڪو هجي. پريشان اهو ٿئي جنهن جو ڪو سربراهه نه هجي، پريشان اهو ٿئي جنهن جو ڪو سنڀاليندڙ نه هجي. اسان جو ته پير ايتري شان وارو آ، نظرت الي بلاد الله جمعا ڪخردلة علي حڪم اتصالي، اسان جو پير، اسان جو مرشد ڪامل آ، سڄيء ڪائنات کي ائين ڏسي پيو جيئن ڪو شخص پنهنجي هٿ جي تريء کي ڏسي ٿو. اسان جو پير اڄ به بغداد ۾ ويهي پنهنجي عاشقن کي ائين ڏسي پيو. پنهنجي عاشقن کي ڏسي پيو. واهه عبدالقادر جيلاني، واهه مرشد، واهه گهوٽ. واهه نبيء جا ٻچڙا، واهه علي جي اولاد. مان ٻڌايان نه علم جي ڳالهه هجي ته پوء بي مثال آ، ادب جي ڳالهه هجي ته بي مثال آ. اسان نبي جي برابري جي ڳالهه ڪيون ٿا. منهنجا دوستو 40 سال عشاء جي وضو سان نماز پڙهڻ ڪا مذاق ناهي. 40 سال مک به سڃاڻي، مک به سڃاڻي. پيراڻي پير دستگير جي جسم ۾ اٿر تي مک نه ويندي. چار ٽنگن واري مک سڃاڻي، پر ٻن وارو نه ٿو سڃاڻي. پر هر ڪنهن جو بخت پنهنجو پنهنجو آ، هر ڪنهن جو نصيب پنهنجو پنهنجو آ، هر ڪنهن جو مقام پنهنجو پنهنجو آ. اسان ڀاڳ وارا آهيون جو اسان جو هٿ عبدالقادر جيلاني جي دامن ۾ آهي. مرشد هجي عالم، جاهل نٿو ٿي سگهي. وڏا وڏا صوفي، وڏا وڏا بزرگ، قدمي هٰذه علي رقبة ڪل ولي الله، جڏهن بغداد تي منبر تي عبدالقادر جيلاني اعلان ڪيو، مشرق وارن به ٻڌو، مغرب وارن به ٻڌو، سڄي جهان ۾ آواز. ويٺو بغداد جي منبر تي آ، لائوڊ اسپيڪر ناهي، ايڪو سائونڊ ناهي، ڪو سسٽم ناهي، 70 70,000 جو مجمعو آ، هڪ هڪ لک جو مجمعو آ، جيڪو آواز پهرين قطار وارو ٻڌي، آخر ۾ به اهو ماڻهو ٻڌي ته آواز ڪٿان آيو، ڪنهن پهچايو؟ بس اها ڳالهه سمجهو، اها ئي قدرت آ. جيڪڏهن خدا جي ذات کان منسوب ٿئي قدرت آ، نبيء کان منسوب ٿئي معجزو آ، وليء کان ٿئي ته ڪرامت آهي. جو وليء کان ٿئي ته. حضرت فاروق اعظم رضي الله تعالٰي عنه نهاوند جي مقام تي پنهنجو لشڪر موڪليو. 1400 ميل جو فاصلو. گهڻو؟ ڳالهايو ته سهي. 1400 ميل جو فاصلو آ. حضرت فاروق اعظم مسجد نبوي جي منبر تي ويهي جيڪڏهن سڏ ڪري ته 1400 ميل جي فاصلي تي اوهان جو غلام ٻڌي. فاروق اعظم جي آواز کي هنر جو غلام ٻڌي سگهي ٿو ته غوث اعظم جي آواز کي به هنر جو عاشق ٻڌي سگهي ٿو. عقل ۾ ڳالهه نٿي اچي، عقل ۾ ڳالهه نٿي اچي، عقل ۾ ڳالهه نٿي اچي، ڪيئن اچي تنهنجي عقل ننڍي آ منهنجو پير. تنهنجي سمجهداري ننڍي آهي. هڪ هڪ لک جو مجموعو آ. پهريون شخص به ٻڌي، آخر وارو شخص به ٻڌي. اهو ڪمال، اهو فضل، اهو عطا يتقرب الي بالنوافل جڏهن ڪو نفلي عبادت ڪري منهنجي ويجهو ٿو اچي، منهنجي ويجهو ٿو اچي، اي منهنجا مالڪ ڪيترو ويجهو، ڪيترو ويجهو، چي ايترو ويجهو جڏهن ڏسي ٿو مان اک بڻجي ويندو آهيان. الله فرمائي پيو، جڏهن ڏسي ٿو مان اک بڻجي ويندو آهيان، جڏهن ٻڌي ٿو مان ڪن بڻجي ويندو آهيان، جڏهن ڪم ڪري ٿو مان هٿ بڻجي ويندو آهيان. هاڻ جنهن پيران پير دستگير ۾ الله جي طاقت اچي، هٿن ۾ الله جي طاقت اچي ته پوء مردن کي به جيڪڏهن اشارو ڪري ته مردا به زنده ٿي وڃن ٿا. ڇا الله تعاليٰ قرآن پاڪ ۾ نه فرمايو، وابرئ الاڪمه والابرص واحيي الموتي باذن الله، مردن کي زنده ڪرڻ، انڌن کي شفا ڏيڻ. جڏهن حضرت يوسف عليه السلام جي ڪرتي ۾ ايتري طاقت آهي ته حضرت يعقوب عليه السلام جي اکين جي روشني واپس آڻي. اهو ته يوسف جو ڪرتو آ، اها ته يوسف جي قميص آ. اسان انهيء جو ذڪر ڪيون ٿا، انهيء جي شان بيان ڪيون ٿا، جيڪو يوسف جو به نبي آ. جيڪو موسيٰ عليه السلام جو به نبي آ، جيڪو ابراهيم عليه السلام جو به نبي آ، بلڪ سڀ نبين جو نبي آ، سڀ رسولن جو رسول آ. انهي جو ٻچڙو آهي نه عبدالقادر جيلاني، انهي جي اولاد آهي نه عبدالقادر جيلاني. فرمائن ٿا، حضور پيران پير دستگير. جڏهن علم حاصل ڪري آيا ته شيخ حماد وڏو بزرگ هيو، وڏو عالم هو پنهنجي ٽائيم جو. حضور پيراڻي پير دستگير طالب علمي جي زماني ۾ انهي وٽ ويا ۽ جڏهن ويٺا ڪچهري ۾ ته شيخ حماد ڏسي پيراڻي پير دستگير کي چئي ته تنهنجو ڪهڙو ڪم؟ هن محفل ۾ تنهنجو ڪهڙو ڪم؟ ڇا ٿو ڪرين؟ چي سائين پڙهان ٿو. ڪٿان آيو آهين؟ ايران مان. چي هي صوفين جي محفل آ. هتي تنهنجو ڪم ناهي، تنهنجي حاجت ناهي، هليو وڃ. ادب جو مقام حضور پيراڻي پير دستگير مرشد اهو ئي آ جيڪو ادب سيکاري. مرشد اهو ئي آ جيڪو ادب سيکاري، جيڪا محبت سيکاري. اٿي هليا ويا، در تي بيٺا. ٻيو ڏينهن گذريو، وري آيا، وري ويٺا. شيخ حماد چيو ته ڇا جي لاء آيو آهين؟ واپس هليو وڃ. تون عالم ماڻهو آهين، هي صوفين جي محفل آ، تنهنجو ڇا وڃي؟ واپس هليو وڃ. پيراڻي پير دستگير وري واپس موٽي ويا. در تي بيهي رهيا. در تي بيهي رهيا. ٽيون ڏينهن ٿيو، چوٿون ڏينهن ٿيو، پنجون ڏينهن ٿيو، ڇهون ڏينهن، ستون ڏينهن، اٺين ڏينهن جڏهن آيا، وري ويٺا. هاڻ جيڪي گڏ هيا نه. خليفا، اڌ کان وڌيڪ ڪم ته اهي خراب ڪن ٿا، جيڪي جاهل آهن، جن کي خبر ناهي، جن تي پير جي مرشد جي نظر هوندي آهي نه، هنن کي الله سڃاڻپ جي اک ڏيندو آهي. اهي به ويٺا. شيخ حماد خاموش آهن. حضور پيراڻي پير دستگير عبدالقادر جيلاني اچي ويهي رهيا. هو جيڪي ساٿي هيا هنن چيو، عبدالقادر! تون ڇو آيو آهين؟ توکي خبر ناهي؟ مرشد جهليو آ، شيخ جهليو آ، تون واپس هليو وڃ، تنهنجو ڪهڙو ڪم آ؟ جڏهن شيخ حماد ڏٺو ته هاڻ منهنجا مريد بي ادبي تي لهي آيا آهن، اڃا جلال ۾ اچي ويا ۽ چوڻ لڳا، او دنيا جا ڪتؤ! خبردار! شيخ حماد چون پيا، خبردار! او دنيا جا ڪتو! توهان. توهان کي خبر ناهي انهيء شخص جو مقام ڇا آهي، اها هستي ڪهڙي آ؟ چيائين، حضور ڪهڙي هستي آ؟ چيائين، جڏهن پهريون دفعو مون وٽ آيو نه، مون ڏٺو ساڄي کاٻي به فرشتا ۽ کاٻي پاسي به فرشتا هيا. توهان کي خبر ناهي؟ ۽ اهو اعلان ڪندو، قدمي هٰذه علي رقبة ڪل ولي الله، منهنجو قدم تمام اولياء جي گردن تي آهي، تمام اولياء جي گردن تي آهي، سڀ ڪنڌ جهڪائيندا، سڀ ڪنڌ جهڪائيندا، جن نه مڃيو هنن جي آخرت خراب ٿي وئي ۽ جن مڃيو آ هنن جا هتي به ٻيڙا پار ٿي ويا هتي به ٻيڙا پار ٿي ويا. انهيء ڪري اسين ياري به ڪيون ٿا، اسين ٻاري به ڪيون ٿا ۽ ياري ۾ ڇا ڪيو وڃي ٿو؟ قرآن پڙهيو وڃي ٿو. بس آخري ڳالهه ڪيان ٿو، ڇا پڙهيو وڃي ٿو؟ قرآن تلاوت ڪئي وڃي ٿي. الله قرآن ۾ فرمائي پيو، فڪلوا مما ذڪر اسم الله عليه ان ڪنتم بآياته مؤمنين. الله فرمائي پيو، توهان کائو انهيء شيء کي، انهيء شيء کي جنهن جي مٿان الله جو قرآن پڙهيو ويو آهي. ان ڪنتم بآياته مؤمنين، جيڪڏهن توهان کي الله جي آيتن تي ايمان آهي. تنهن جي معنيٰ کائيندو اهو ئي جنهن جو الله جي آيتن تي ايمان هجي. بي ايمان جو ڪهڙو تعلق؟ بي ايمان جو واسطو ئي ناهي. قرآن انهيء ڪري پڙهيو وڃي ٿو ته برڪت ٿئي، برڪت ٿئي، برڪت ٿئي. پوء يارهين هجي، چاهي ٻارهين هجي، چاهي 40 هجي، چاهي ست جماعا هجن، الله جو قرآن پڙهي. روح کي بخشيو وڃي ٿو. پڙهڻ واري کي به ثواب آ ۽ دنيا ڇڏڻ واري کي به ثواب آهي. جيڪڏهن توهان کي الله جي آيتن تي ايمان آ، الله جي آيتن تي ايمان آ، الحمدلله اسان کي سڄي قرآن تي ايمان آهي، سڄي قرآن تي ايمان آ. حضور پيران پير دستگير عبدالقادر جيلاني جي شان ايتري آهي. ايتري شان آ، فرمائن ٿا ته جيئن نبين ۾ نبين ۾ حضور عليه الصلوة والسلام جو جيئن مقام آهي انهي امت تي انهي ڪري انهي امت ۾ پيران پير دستگير عبدالقادر جيلاني به ائين ئي جيئن نبي جو اسان جي نبي جو تمام نبين ۾ جيڪو مقام آهي جيڪا شان آهي. ٽائيم ڪونهي. نه ته گهڻو ڪجهه ڳالهايون ها، ٻڌايون ها، پر چون ٿا ڊوز ٿورو هجي پر سٺو هجي، پر هي ڊوز ناهي، هي محبت جي ڳالهه آهي، هي عشق جي ڳالهه، اسان وٽ اهو ئي ڊوز آهي، پر ڪڏهن ڪڏهن ڪاوڙ چڙهي ٿي، فطرتي تقاضا، بشري تقاضا سمجهو، جڏهن ڪو اسان جي اڪابرين تي هٽ ڪندو آ نه پوء اسان انهيء کي فٽ ڪندا آهيون. پر رڳو ائين نه. دليل سان گار اهو ڪندو آ جنهن وٽ ڳالهائڻ جي لاء ڪا لفظ نه هجن. آيتون به کوڙ، حديثون به کوڙ، حوالا به کوڙ، ڪتابون به کوڙ. ۽ پيران پير دستگير جون ڪرامتون به کوڙ آهن. دعا ڪريو الله تعالي توهان جي اسان جي حاضري کي پنهنجي بارگاھ ۾ قبول فرمائي واخر دعوانا ان الحمدلله رب العالمين.